السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙکھیسوں کتی جیڑھی سوئی پئی ہے تازی۔ اے ویکھو، اے کتی ہے۔ تے اینوں میں چیک کرݨ آیا ٻیٹھاں کہ اے چلدی ہے یا کونا۔ اپݨا تہاکوں میں، اے بھائی جان میں ہک چا لی ہے، اے ماشاءاللہ بڑا کیوٹ ہے۔ ہک ڳولی ہے، ایندی ماں ہی ودی ہے، اے ایندی ماں ہی وے، اے ایندا ٻال ہی وے، اے آلا۔ اینوں چا تے میں کھلیندا ٻیٹھاں۔ اے چھوٹا پھل ہے تے اے ایندی ماں ہی وے، باقی اندر پئین۔ اے جیلے وݙے تھی ویسن تے بعد تہاکوں ݙکھیسوں۔ ایندیاں اکھیں کونی کھلیاں بھائی جان، اے حالی بند ہن بالکل۔ تے اے واپس چھڑیندا پیاں، اے ݙوجھا ہے۔ جیلے وݙیاں ہو ڳئیاں تہاکوں ضرور ݙسیسوں۔ میرے سرائیکی کاکا چینل نوں ضرور ݙیکھو تے سبسکرائب کرو۔